سلام كبرات أحد أحوات كمي أمسيهم زخونة حجي قرب دتنكفني نجارات بزعبة زلو هلو كنتات بحلفنا إذا عملت زي إندا قرر زخود زلو بزعبة أمن متقاسي سلمتاي هزبي حما الله عقلي صيبني متنفس إينه هزبت ميت موتالو سب موتالو እንዳ ተባህለ ሰብ ይሰራሎ ሰብ ይጓሳቆላሎ እንዳ ተሰምዐ እሞ በዓለም ተፈልጠ ፀገም ናይ ኮቪድ 19 ኣብ ዘለሉ ግዜ ተጋራጫው ዝኾነ ናይ ብሓቂ ክንደይናይ ንዕቀትን ድፍረትን ኣበይ ኣቐሚጥዎሎ ንህዝብና ኣብ ምንታይ ኣቐሚጥዎሎ ነተዓድና كمان بطعمي زحزني مالتي زحزن زحفرنا مالتي سلازي أكم زخونتات سؤال كادو يسمعي بتي لومد زصن حدينا خنكيد زلنا حدش نغرات كمص كله كمي غيركا وسيدكا كتغالص الله علىكا مالتي سيت برتنا مغلاص تبرتنا مغلاص ግን ኣብ ውሽጥና ጥራሕ ደይኮነ ናብ ዓለም ክበጽሕ ኣሎ እዚ ማለት ግን ቀሊል ማለት ኣይኮነን ግን ሚንስ ክንደለ ኣለና ማለት እዩ ሚንስ ክንደለ ኣለና ካብቶም ዝለዓለ ርክክብ ዘለዎም ምስ ሃገራት ድዩ ምስ ውድባት ድዩ ምስ ፖለቲካውን ማሕበራት ድዩ ምስ ዝኾነ ዘለዎም ጀሚሮም ናይ ውድባት ኣባላት ድዩ ናይ ሰብኣውያን ማሕበራት ድዩ ጀሚሩ ስጋብ ዝኾነ ውልቀ ሰብ ምሁር ሃይማኖታውያን መራሕትና ውልቀ ሰባትና ርክብ ዝኾነ ርክብ ደለና ደቅና ኣብ ስደት ዝተወልዱ ደቅና ክሕበሩ ኣለዎም ከማን ብዛዕባ እዚ ኣብ ህዝብና ወሪዱ ዘሎ ማለት እዩ ስለምንታይ ናይ ሰብኣውነት ሕቶ ስለ ዝኾነ ናይ ህይወት ሕቶ ስለ ዝኾነ እሞ ምዚ ብዓለም ዝተፈልጠ ናይ ኮቪድ 19 ኮቪድ 19 ከኣኒ ዝፃረር ዝኾነ ጉሉፅ ዝኾነ ነገራት ይገብር ስለ ደሎ ናይ ሳዋ ዝረኣናዮ እሱን ንዕረኽቱን ኢትዮጵያውያንን ማስክ ገይሮም ሰራዊትና ኣምታይ ኩነታት ነይሮም መንእሰያትና ተምሃሮ ከመይ ርኢናዮም ርኢና ድሕሪኡ ናይ ደንከል ዝግበር ዘሎ ምጉስቃል ናይ ህዝቢ ኣብ ፅንኩር ናይ ደንከል ቦታ ከም እናብሮኦም ነቂልካ ኣብዚ ግዜ እዚ እንደገና ሕጂ ከኣኒ እንደገና ንሰዋውፈሩ ባህል ኣሎ በተሓርሸና ንህዝቢ ደጉንካ ኮቪድ ኢልካ እንደገና በተሓርሸና ከኣኒ ንሰዋውፈሩ ንቆልዑት ከይዳ ይክልኒ ብሓደ እዚ ነዚ ኤክስፕሎይት ክንገብሮ ክንክእል ኣለና መን ኤክስፕሎይት ገብሮ እዚ ማንም ኤርትራዊ ካብቲ ዝለዓለ ካብዚ ብሓደ ዝኸዳ ዘለዋ ዝሰርሓ ዘለዋ ውድባት ድዩ በበይነን ዝሰርሕኦ ዘለዋ ድዩን ብውልቀ ሰብ ዘለና ርክክብ ድዩ ብማንም كحلف الله زي ما الأخت زي ما الأخت محلافي مقلاسي وأخاني نتهزبنا نعم قبرة تخيل قبر لنا نصوع لنا إذا أقعد أمزي زنا هوتنا أبمطق على زلو كونتات السنة يمجرشها صروحي خيرا قبر له هزبنا أنا أمنا يمجرشها أنا ما تحط له مالك سلز نزي كنت قمر لا لنا نب تقمي ناي هزبنا نخمسين تقمي نايتي فتحوي رؤسو ألعلو منفسو أحدثو تقطوزو لولو معرو يقن انتا تسب نعاق بهالالو نعاق إذا ختصقاوت كبهالالو مانم إرتراوني إرتراي دلياي كابز تتقرنفن دي تتقرنفن سقاب والكسب زغونا حالينا إرتا ني إرتراي دلياي كله خصوع علو سرحنا ودبات هزم متقرنه مصوع مودات ودباتن من قصقاساتن كونتات هاجرنا خلوطو أيكونا سرحن نهزبي ممهار متقرناف مسرعي سلازي كونتات كفتر كله تتقبرو سرحهم داخل خنسو خصوص كونتات كفتر كله أبتوصص كونتات وي كتبل علىكا وي زلكا مينس فتيركا ديبل كان ترى خوينا كمان فتيركا ترى لا يخوينو سلام وصل فيه
يقبر هاجر قل سلام سلفخ قبر كله انت مالتي سلام سلفخ قبر كله كل انت ودبات زبالان تنقسقاسات زبالان أبالاتن طرنيفن كساتفو اللون غوسغاس حفشاو غوسغاس كانوا كله حزب إرترا ندقفت خايترفون كقبر اللو نع إرترا انت داخل كخزب أرحن كبهال اللو مالتي سلازي ترى أدلاي نتكوينو أنا ميديا نحن مسد حق زنان ترى أخوين سلام سلف مقبار كمان كقبر اللو جن سلام سلف قبر كله أدمع خونا له أدمع أنت أخوينو تنو دباز بهلا تمكس قزاز بهلا السنين كله أدلا السنين كمان حول الله جن تومي أكل كمان the same thing السنين كله زلوا أبالتن زلون رخكبن ولا وصاتني هذا دي تصوعك بتوسع خانو ملو حزب خصوع لك مالتي كم يخون دلو كم يقر كأخا حزب دنكل أبنت تقاسا قيلو تباهيلو سلام سلف تجيرو أب جنيفا سلاسة زخون سبعي نبرة انتهي مالتي سلازي تصنعن organized زخونن من كسقاس ككايد ألو organizer زي كونه كمان ككايد ألو أمريكا حلفوا زخلا بحلف أبتني عالم شنخ تدا كوين بوبو خان حزبنا أني نعا خنبلا لنا نعا كتقبرو الجبر نعا خبهلا له كساتف له كل إرترا ود ساتف له بايتاق فطر له إرترا ناي إرترا ويانيا كلهم إرتراويان نخلهم إرتراوان تبصحهم كلهم إرتراوان كبر كتلا ألو نخلهم إرتراوان كأبايته كوهاوم ألو نخلهم سلازي حجي أنا أفتي عندي أورتي أسفيرير له كأت مالتي أبي نفسنا أميتنا إنا نهزبنا أقوم خنفتح نبل زلنا أبي إنا أميتنا دلنا إتقند بايتانا أب حدنتاوي سنة أمروناي أب حدنتاوي بالبناء متنكفش كلنا بتسقم مالتي أب كأني كلاتنا كنجبرو نخل بتكبر كأني عقمنا إدنا مقتاوي سلازي كله أب حدنتاوي التحساسبان أب حدنتاوي لبن بتكبر مسناين دحريو توصيل نتزل على حيل تبو مالتي سب يسرح زقال هركا يفص سلازي نحنا أبزي حدنتاوي سنة أمرون لبن دو ألناي أبكم مطرح يتسرح إذا أب عالم تفلت أي مالتي سنفلت أتيس سبقاو النديو بوليتيكاو النديو فتحاو النديو منفس النديو بزي يسرح بزي إذا أبي كوانتم فيزيكس تفلت أي تصنعي بلابوراتوري تصنعي بريسيرش تصنعي مالتي زم زخون طرحيو لبن أمرون بتكبار تسنيو مزو سرحو دحري أخا نعوتو بنتزل على مالتي دحريو اتي كح معصو كراحه والكاي زبل ملس يركو مالتي كل مسغبركا مالتي كل مسغبركا يرحو والكات معصو مالتي شعود مصي مالتي هير اناو غن كغبر الله تنغر غن حجي يسرح نصباح يكون حجي سلازي نحنا كأبي علينا سبقاونت علينا دي نزوتر علينا دينا رهره علينا دي سنت إذا حدا كابتي حدا بايتاي أقدس بايتاي نايسنا أمره بايتاي صبوت منيتن نهزبنا علينا دو يحملنا دي كم حاونا هزبنا سنتاي لو ما عرفت سمع كونيرو مالتيو أنا قد إلى كأوجي ميرا مالتيو بتيزولونا إرترا كنوتا كلتا ملستو هاي بن مالتي كم حدا حاونا مستقص كله نزناي كوازين صقم مالتي صبق يمهارو حجي يفلطو إلو مالتي حزب إرترا حزب كوازين دي يفلطو السي يفلطو كمانم جن تأسيرو تداخينو تم تقالستو زبهالو قبرو ديك قالو إذا حجي زدخمي أريقو دلو قبرو ديبولو حزبي إذا أيكونن حجي يبكي موتنبر كأير أكئني ولا تقانيون كأير أكئني سلازين زدنقص أي زهز بالزنبر انقع يمهر أيكونن تماهيرو يقدم حجة أيكونن حزب كوازين تماهيرو
كب بحري مسوغغو مالتي سز دنغاص يهالونا رهرها يهالونا نتي ناي حزبنا كنتات مالتي حنت خانتا يلاتني انا صبق اللهو ግን እዚ ናይ ህዝብና ኩነታት ግን ብጣዕሚ ከብድ ኣሎ ከብደኒ ኣሎ ምስ በልክዋ ምስ ህዝብኻ መዓሲ ዳርጋ ገዓት ኢላ ስለዚ ኣነን ነቲ ናይ ህዝበይ መዓት ናተይ ገዓት ክኸውን ኣይደልን እየ ኣነ ንፀልማት ጋዕተይ ክኸውን ኣይደልን እየ ኣነ ስለዚ እዚ ከዓ ዓብይ ጌጋ እዩ ካብ ኣፍ ከማን ክወፅእ ካብ ኣፍ ኤርትራዊ ክወፅእ ደይብሉ ህዝብና ኣምታይ ኩነታት ኣለ ሃገርና ኣምታይ ኩነታት ኣለ ኣይናይ ጋዓት ኢና ክንትምነ የላ ኣይናይ ፀበባይ ከም ጋዓት ክንወስዶ ስለዚ እንዲና ንቀረስ ዘለና ስለዚ እንዲና ፍትሕ ንብል ዘለና ስለዚ እንዲና ይኣክል ንብል ዘለና ከም ጋዓት ነቲ መዓት ከም ጋዓት ክንወስዶ እዩ እዚ የሰሚዐሎም ንግሆ ማለት እዩ ይርሕነና ስለዚ ንሕና ካብ መዓት ንምውፃእ እዩ ዘድልየና ንዑ ኢና ከዓ ንቃለስ ዘለና ሕጂ ኣይኮነን ህዝብና ከዓ ተማሂሩ ሕጂ ኣይኮነን ህዝቢ ካርንሽም ተማሂሩ ቀደም ተማሂሩ ኤርትራዊ ካብ ማንም ፖለቲሽያን ዝበሃል ይፈልጦ ይግደፍ ይፈልጦ ኢሳያስ ይፈልጦ ንኩሉ ይፈልጦ ኩነታት እሱ ዝሓልፎ ደሎ እሱ ይፈልጦ ግን ተኣሲሩ ሕጂ ካብ ህዝቢ ንፅበየ የለን ማለት እዩ ስለዚ ብዘለዎ ፍርሕን ድኻምን ሕጂ ዋላ ሓደ ክገብሮ ዝኽእል የለን እንደገና እዚ ናይ ኮቪድ ከዓ ጥሜት ተወሲኽዎ ዓቕሊ ፅበት ተወሲኽዎ ንፅበየ ነገር የለን ብኣና ሸነኽ ክንህቦ ዝነበረና እውን ጭቡጥ ነገር እውን ስጋብ ሕጂ የለን ብሜድያ ጥራሕ ሕራይ ቃሊሕናሉ ገለ ሓቅታት ምሂርናዮ ግን ብጭቡጥ ንሕና ኩነታቱ ንኽቕይር ተስፋ ድሰብ ነገራት ስጋብ ሕጂ ኣይተረኣየን ጥራሕ ሓበሬታ እዩ ዘሎ ማለት እዩ ሓበሬታ እዩ ዘሎ ተኣኪብና ወሲና እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ንሕና ከዓ ኣብ ተግባር ክንሰጋገር ኣለና ብዝያዳ ከዓ ነቲ መንእሰይን ነቲ ሰራዊትን ኢና እዚ ደኺሙ ዘሎ ህዝቢ ንደንግፀሉ እሱ ሓደ ካብቲ ባይታ እዩ ናይ ርህራሄ ባይታ እዩ ናይ ስነ ኣእምሮ ባይታ እዩ ናይ ምዕዋትና ባይታ እዩ ብምሉእ ልቢ ክኾን ኣለዎ እቲ ድንጋፀና ብምሉእ ልቢ ክኾን ኣለዎ እቲ ደገፍና ናይዚ መርርዎ ዘሎ ህዝብና ብምሉእ ልቢ ከዓ ንክግበር ዘለዎ ንግበር ንዕኡ ኣናጊፍና ንዓና ኮላይ ገዛና ኢና ነጣጣሕ ደልና ማለት እዩ ስንታይ ውሕስነት የብልናን ስደት ውርደት ውሕስነት የብልናን እንታይ ወርድና ፅባሕ ኣይንፈልጥ ኢና ነናይ ባዕልና ኮላ እዩ ንሕተት ንርአይ ዓይና ንኽፈት ምዕራብ ከመይ ይኸውን ኣሎ ስደት ከመይ ይረአ ኣሎ ወፃእተኛታት ከመይ ይረአዩ ኣለዉ ኤውሮጳውያን ናይ ባዕሎም ፀገም كلهم نعنا يكونوا مفتاح كرخبلنا سلازي نعنا نكون إنا إذا نقبل كلنا نعنا نكون إنا سلازي حجي ودبات صرحة خمزلوا وراء له يأكل يصرحكم زلوا وراء له صبوا نحنا جن اتيد وصنوا وصقاب جرزو عدو أكوننا كنصبا مالتي جزاء عندنا ده هزبو موت على عند تبعله خصوص حرجني تكونتات إكسبريت تكبروا كنت قملهم زلنا نتقمل خنو علم زلونا نجارات كركوب كله خصوبة على زخاني علم ميديا نبني علم هجرات نبني علم بوليتيكاوي سلفتاتن ودباتن نبني علم سب أويانن نيرتا سب أويانن نخلو مرأتي سديدنا كنقول حق لنا بودبا زلون زمدنا دي بولقسبا زلون زمدنا دي بمانم بدقنا ابزتولو زلون افلطن كلتن دي نابنا على الميديا كنسغاغرو علنا كله بنا انترنت دي امنا عالم ميديا ابنا حبرات منغستات ميديا ابنا اوروباويان ميديا اب كله كم سرص كغبر الله بوخاني نحناون انتي كنقبر علنا إلنا كنتعرف معرة كنودبات تقبر أدلوا نحناون انتي تقبر وانايو منم إترا وانا ناهي قرو وانا ناي شقري السو بعد شقر السو فتح شقر منم إرتراوي ني إرترا يدليا مش اتي يأكل زبلو زلو تونا ودب علنا زبلو توم سقيلهم دلو
እቶም ናይ ግደፍ እንኮላይ እቶም ናይ ግደፍ ዘለዎስ ሕጉሳት መሲልኩም ተስፋ ስለ ዝቆረፁ እዮም ድሕዝዎ ስለ ዝሰኣን እዮም ጭቡጥ ነገር ስለ ዝሰኣን እዮም ማንም ኤርትራዊ ናቱ ሓሳብ የድልያን ኤርትራ ናቱ ተግባር የድልያ ናቱ ልቢ የድልያ ናቱ ፍቅሪ የድልያ ናቱ ስራሕ የድልያ ናቱ ምትሕግጋዝ የድልያ ናቱ ሓድነት የድልያ ማለት ስለዚ ሕጂ እዚ ህፁፅ ኩነታት ዘሎ ናይ ኮቪድ ምርጋጥ ክቀላዕ ኣለዎ ጥሜትን ጭንቀትን ወሪድዎ ዘሎ ንህዝብና እዚ ዝርዮ ደይብሉ ህዝቢ ኮቪድ እንዳበልካ እንደገና ናብ ሳዋ ምስዳድ እንደገና ንቤት ማእሰርቲ ምስዳድ ነዚ ናይ ኳዜን ድበሃል ዘሎ ተጋራጫዊ በትን ህዝቢ ተዓፁ ከይሰርሕ ለሚኑ ኸማን ከይበልዕ ኣብ ፅርግያ ኳሕኩሑ ኸማን ከይልምን ዓፂኻ ኮቪድ ኢልካ 4 ወርሒ 5 ወርሒ ኮይኑ በቲ ከዓ ንሳዋ ትሰድድ በቲ ከዓ ንቤት ማእሰርቲ ኣሽሓት ህዝቢ ትሰድድ ስለዚ እዚ ኤክስፕሬት ግበር ኣሎ በቲ እሱ ማስክ ገይሩ ምስ ዕሩኽቲ ኢትዮጵያውያን ህፃውንትና ከዓኒ ድሕፍር እዚ ድሕፍር ኣንታ ኤርትራዊ ድሕፍር ስለዚ እዚ ናይ ዶንካል ኩነታት እንኮላይ ደጓሳቆሎም ደሎ እዚ ኩሉ ኤክስፕሬት ግበር ኣሎ እዚ ናይ ኳዝየን ማእሰርቲ ኤክስፕሬት ክግበር ኣሎ ኩሉ ክንንቀሳቀሰሉ ኣለና ኣብ ዓለምን ንክንጋልፆን ኣብ ህዝብና ክንጎሳጎስን ማለት እዩ እተን ውድባት ይስራሓ መፅናዕተን ይካይዳ እሱ ናይ ፅባሕ መደበን ሕጂ ግን ሕጂ ሚድያ ሕጂ ኢሚዲየት እዩ ዘናይ ውድባት ሽማግለ ኣፅናዓይ ትበሃል ዘላ ምስ ወዳ ታረዲና ክንገልፅ እሱን ታሪክ ንግደፎ ኢሚዲየት እዩ ሄር ኤንድ ናው እዚ ዝብለኩም ዘለኹ ብሓድነት ናይ ስነ ኣእምሮን ብሓድነት ናይ ልቦናን ስራሕን ይድዕወት ዝብሎ ዘለኹ ከዓኒ ሄር ኤንድ ናው ይሰርሕ ኣብቲ ዘለናዮ ቦታን ግዜን ኩንካ ኢኻ ንክኸውን ዘለዎ ክግበር ዘለዎ ትገብር ንፅባሕ ኣይኮነን ማለት እዩ ስለዚ እዚ ጎስጓስ እዚ ብኩሎም ሃገራውያን ብምሁራት ብመራሕቲ ሃይማኖት ብኩሉ ንዓ ትኽእሎ ግበር ብእኩብ ድዩ ብዘይእኩብ ኩሉ ክንገብሮ ንኽእል ኣብ ናይ ምቅላሕ ንእቶ ማለት እዩ ሰላማዊ ሰልፊ ተደልዩ ሰላማዊ ሰልፊ ግን ብኦርጋናይዝ ዝኾነን ብርጡብን ከምቲ ዝበልኮ ማለት እዩ ስለዚ እቲ ዘድልየና ባይቶ መቃለሲ ቦታ ኣይኮነን ጂኦግራፊካል ቦታ ኣይኮነን ኢትዮጵያ ዶ ትግራይ ዶ ጅቡቲ ዶ ሱዳን ዶ ኣይኮነን እቲ ዘድልየና እቲ ቦታ ባይታ ናይ መቃለሲ ስነ ኣእምራውን ልባውን ሓድነት ምህላዊ እዚ ከዓ ሄር ኤንድ ናው ንፅባሕ ደይኮነስ ሕጂ ብተግባር ከዓ ንዕኡ ደሰንይዎ ነገራት እንዳገበርካ እዚ ኣሰራርሓ እዚ ብስነ ፍልጠት ተፈልጠ እዩ ማለት እዩ ብስነ ፍልጠት እተለለየ ዝዕውት መስርሕ እዩ እንታይ ማለት እዩ እቲ ሓይሊ ናብ ሓደ ምስ ዝኸይድ ይሰርሕ ዕውት ይኸውን ማለት እዩ ሰምታይ ካብቲ ናህና ሓይሊ ንላዕሊ እንኮላይ ካልእ ሓይሊ ይስሕብ ናይ እግዚኣብሔር ሓይሊ ይስሕብ ካብዚ ወፃኢ ካብዚ ስነ ፍልጠት እዚ ብሓደ ልብን ብሓደ ስነ ኣእምሮን ብሓደ ስራሕን ዝኸይድ ዝኾነ ሰብኣውነት ይኹን ፍትሓውነት ፖለቲካውነት መንፈስነት የለን ኩሉ ኣብዚ ሓቂ እዚ ዝሰርሕ ኣብ ሓድነታዊ ስነ ኣእምሮን ብርህራሄን ዝስነ ማለት እዩ ኣብ መንፈሳዊ ሕውነታዊ እዚ እዩ ዝኸይድ ማለት እዩ እቲ ምስጢር ኣብዚ ስነ ኣእምራውን ልብን ሓደ ኮይኖም ኩሉ ኤርትራዊ ነዚ ብስራሕ እንዳሰነየ ዓቕሚ ብዘፍቅዶ ሕጂ ክገብሮ ዝኽእል ምስ ዝገብር እዩ ውፅኢቱ ግን ንሕና ንሰርሕ ማለት እዩ ውፅኢት ግን ነቲ ዝለዓለ ኣድማሳዊ ሓይሊ ዝተፈላለየ ስም ንሃቦ ንእግዚኣብሔር ንረቢ ንህቦ ማለት እዩ ነቲ ኩሉ ዝገዝእ ሓይሊ መሃብ እዩ ወዲ ሰብ ይሰርሕ ኣምላኽ ድማ ይፍፅም ዓይንናን ልብናን ከፊቱ ንራህዋ ይምርሐና ሓብትኹም ገነት ተወልደ ተጋዳሊት ገነት ተወልደ ሎሚ ዕለት 5 መስከረም 2020 ምዃኑ እዩ ይቕንየለይ ተስፋ ገብር ዝርዳእ ክኸውን መልእኽተይ እግዚኣብሔር ምሳናኹም ጽቡቕ ምሽት